بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين سيدنا وحبيبنا محمد وعلى آله وأصحابه أجمعين. Kwanza wacha ni karibishe chief wa hapa, ndugu yetu Amaru Ali, ambaye nikikuja Isli lazima ako na mimi, na wasaidizi wake wawili, Gabadina Jawahi ya Wilke na Muhammad. Sheikh Abu Bakar iyo guddiga ganacsatada Isli, maamulka iyo dhalinyarada maanta noogu yareen qadadan inaan ka qayb galno furitaanka branchkii labaad ee House of Mandi. Odayaasha dhaqameedka meeshan fadhiyaan, ganacsatada, dhalinyarada iyo aqoonyahanka bulshada Soomaaliyeed waa idin salaamaya. Salaanka bacdi waxaan idiin sheegi rabaa afar shay, marka waa iska fiirsana. Shayga ugu hore waxaa weeye ganacsiga. Waxaan rabaa inaan ganacsiga iyo ganacsatada Soomaalida aan mahad weyn ugu celiyo, oo weliba Ilaahay u baryo inuu xoolahooda badiyo, xoolahooda iyo ganacsigoodana uu Ilaahay kor u qaado, maadaama bulshada ay qayb weyn ka qaataan. Qaaraankay bixiyaan, madaaristay nala dhisaan, masjiday nala dhisaan. Tusaalega aan usoo qaata masjidka 6 markii aan iyo Sheekh Abubakar iyo Sheekh Maxamed Umul iyo culimada kale aan dhagaxa dhigayna, lacagtii aan sheegnay dadka way la yaabeen. Nimankan waxaa ku dhacay 1 billion intee loo keenay. Laakiin maanta masjidka meesha uu maraya waad arkaysi, xoolaha lagu dhisana 100% waxaa bixiyeen bulshada ganacsatada Soomaalida, weliba xaafadda Isli. Masaajidka Halingam 99% dhaqaalaha lagu dhisay Masjid Raxma waxaa dhalisay ganacsatada Soomaalida. Masaajidka Parklands oo qoloyinka walaalahanaga huluudda muslimiinta aan la dhisnay, Soomaalida qayb weyn ay qaateen. Masaajidka Adams oo hadda kol uu dhammaanayo, intaasoo milyan oo doolar ku bixisa bulshada laga qaado. Masaajidka Likoni Road xaddii hore aan furnay oo kaniisada weyn ku horyaalla, soo ma garaysiin, oo labada xaafado Diamond u dhexeeyo, kaniisadana zaid loo dhibaysay, waxay u dhexaysa xaafada oo Soomaali oo muslimiin ah. Hadda egen jidkana way saaran yihiin ayaga, anaga jidka masjida ka dhisnay. Marka xoolahaas guddi waxaa laga guray ganacsatada Soomaalida iyo bulshada Soomaalida. Marka munaasib ay nagu tahay inaan garab istaagno markay ganacsi furayeen, inaan u hilino, inaan badeecada ayaga ka iibsano, inaan u noqono dad maaragtay garab taagan waqti kasta dadka ganacsatada bulshadeena Soomaalida. Wadameena ganacsatada Soomaalidana waxaan dhihi lahaa idinkana iska ilaaliya laba shay. Mid waa diini, ribada iska ilaaliya, ribada iska ilaaliya. Ganacsi riba lagu dhisa meel ma gaara. Marka inta yaroo aad haysatiin faa'iidada aad ka heshiin, isku dardara branch kala fura. Markaad bangi iyo riba aad madax gashan lahaydeen, kolaba ribada diinteena waxay ka qabto waad ogtiin. Midda labaadna oo Sheekh Abubakar iyo aan rabo inuu gaarsiiyo ganacsatada Isli iyo Soomaalida meel ay joogaanba, tartanka maarta sokeeyo oo annaka dhexdeena aan joojino, annaka aan midowno, tartankeena ha noqdo inaan la tartanno dadkan kale oo jaaliyadaha kale oo Soomaalida ahayn, oo huruudda aan la tartanno, dadka kaloo Kenyaanka aan la tartanno,
لكن ترتلك أنك تحذينا يا سيد برا نك مركو مقاييس فرو مقاييس كلا كده وقيمة على دمي نك مركو أوفرو هوتيل أو مال جيف إيه نك رادو نسأسنا قيمة على دمي أنا وركا وانو هاي هوتيل كنوم مدن يان ركز هاي نك أوفرو مال كاوش نك وحرنا إن عن مدونه أو ترتلك تحذينا أنا ما أردت يريني. ده ما كشوا. لأن أنا كنا جميلة عن بول يبصر ربا. مركا أديك وريك شو بول كلام كانوا دول. لكن بول كيا بفلسين. بول كيا دوي ريال مليون دولار عن كم بحري. هذا بول مليون دولار عادي. بكو عارنا ترتر كهنا أنا كده حدينا. بكو هو وحوله سو ما ده إيه لا ترتميس. هذا جناسي. لا بس جناسي دي. لماذا يكون هناك سياسيين وانا نكمل هاي الحمد لله ودر كان صومالي وانا نكفي عنها هذا سين الله اسلي صومالي اسلي يدقنت هاي اسلي يدقنت هاي اسلي لو صفيرين هاي يا صومالي لو حيتك تاي الى يا كامبالا يا كيغالي يا كيسومو يا نيكورو يا لوريت كيسومو ويجون لما صومالي كده سانقوري لباطن دبق marka nimaga aan saaxiibaan oo dawladda iyo dadka ala degan waxa ku dhaha Soomaalida Nairobi kiya fiir Soomaali waa tagay waaba dhaafeen taas la dadalkeena si wanaagsan wada kan qayb aan kale nahay gobolaan ku leenahay saddex gobol aan ku leenahay 11 gobol la waan degnaa marka waxaan rabaa inay dadalka aan si sameeyo أنك سياسي تا وكذا لما دور واليوم كان إسكال وعن لا دورتي إن أنا أبكى أمدا نحن إن أنا أبكى دين تا نحن ودين تا أنو هذا الله وأمدا أنو هذا الله والدجان كا أنو هذا الله وبرشلة سومالي أنو هذا الله أنا كوفيرينين إنتي كإمادين يجيهين خرماء أنا كوفيرينين سياسي تزامن الله ودمارة كلامه اللي كمان إن كينيا صدقي سواء الموقع سواء الوقت اللي هو سياسي مركا برشلة أتكسر جودو يدين تأتكسر جودو يقبل كأتكسر جودو وإن أتقى سياسي أتقى أتحسدين حوجا لنا أتكحزدين ميزك ودنا قالوا خير صنع أتكولا يحوجا ذا يعرمه ذا أتجيس أو مركي برلمان قبل جو أتقولك لو هذين ها سواسم مبين أنا قبل أسبوع قعدت باشر قال إلى بي بي أيلا مركي بلا بين أي شيء أنا وعلى أنت ممكن أصوم حرم عياري سمينا بين ولكن كان وقت السؤال بالله والسياسي قرأت كستا وإني دنت هذا يدين هذا يقبل كذا وحوله جل ما تبى زمان بخاطر لا تلا بأرن سياسي ونك على سر أمريكا وكوب السنة هذه أنا أقول بقلنا نك أمريكا هذا هو من تاعي سيد أمريكا سأل أنا وقعد دارين له بتقولي ما هو جيه أمريكي سوء بروس لما خاليسي أمريكي سوء بروس لما خاليسي لكن بي بي ايه معقودة قلت عطل ركوزو يا بشي رمضان هدل ركوزو يا طبانكي دنبو قدن بي رمضان طبانكي قدن بي يقوزو يا تهجد كي تراويح دمر كان تكون وجهك سجود أيام إله وقبر يا إله بيبي يا كالتور تكبير ما هذا عي شن أو محكمة وشكيان يا جع كل ذي بيبي يا كمان أزكى عيسو هذا كسر تعلنا الرمية أن سكوا يسمي أولا تدوات الكرسي أو سياسي أو دجاج الله خيبناه سومالي لا كمال لا مقادير كرو
مسلمين تلقى مكة لين كرو تاسر تمسون قريش دقالي قبل الله أن لقى قوين هاي أنا وعنا شقي ملحين وغروب نياتا وعنا شقي نكا معارض كرايلا ودينجا هذا وعن بهيسي يو شركة أنا هنا اللي هذا ويليام روتو لما كازالي مدر السعودي لكن شركة أنا وراح هو يدي بانكو ديبي نكا وقتك لما قوتا مدحوينا ربع السجل عور إن الشركة لما نغو هذا هو تالكا فتبا قلوا كل شيء كل زمان مركا وحن إلى سوماليا أن تدانو أنك أنا أتكا نجا يحوجا نجا أي سياسية مسكا يوم أرت برلمانكا أتكا نجا يحوجا نجا يعقلجا نجا كما حزدينو بلشدة سوماليا ملي جوغامبو ويبيها لنا وان إذن كربتا غنهي أرنكينا أيام مكسا جينينا أن قولي سنو أن قناع سيجينا هبطو سياسيين أحوغيستو علمانينا حسيبتان مسجيدا هبطان مداريستا مركا ودن كان ودن مركا وقدن بين سمالدا كينيا كيلي أنا لما هلاي سمالدا كينيا هدي برواقعي سنتهي oo Soomaaliya wadankeenii Soomaaliya uu deganay annaka waxa weeye nimbuko oo meel ka jiraan Soomaaliya Itoobiya day bukto annaka waan bukna ama dhaqaale ama siyaasi ama bulsho Soomaalida Soomaaliya Soomaalida Kenya ku qurba joogan waa inaan muujino midnimo wala baad waxa maqla Soomaaliya waa la heshiyay in leedan بري جدودا دارشان وقت مذاحد الصومالية وين هي مذحينة فرماجو هي قوة جبل الله وحمد لله هي سياسية مركز تشرعي سين تلذي إن الصومالية يعني عافين تلذي إن الصومالية يعني عافين الصومالية مذحوتين دل أجنبي هي ودماء أجنبي أما جيران عربان أما ود عربها عربان وملك الله كي ما ظن يهدي تلني تلاه إنك هني رسول قول إنك أي مسؤولية قاد دوتين على أمضة كوجا من يسين مكان إنك لا أجنبي أما دورتك لو أجنبي إني نما مشو وحن يقود درسته سياسية الصومالية أو نوع أكو فكرة والربان تلاذا أي جي دونان حمر أما قروي أما كسمايا أما قلمدو أما بلدوين أما هيرشبيل أما هرقيسا يعني نقول تلا ملك لا لغاك هم قطو تلا سومالي دا دحبه دا مركي أدي آتشاتو أياد ملك جاري لكن مركي بهوتن مرنا وحن كبر إنه إنه من نقطان سومالي أو من إيه أو نبض إيه وحيفا إذا وين أتحي بلشدة سومالي لا دجن أو كينيان كأبي أنا كيف فائدة نوتحي سومالي لا إثيوبيا لا فائدة أتحي سومالي لا جوغان قربها أي فائدة أتحي مركا وكان هي جارسيا أدمدونو من آن نقلنو جنا عسجنا ترتن كدحذينا أن يرينو مقايدنا هي أن أدعين إلهي ولشا مقايدة فران أو بركيو إلهي أكدقوا إني برانش كالك سفران أيا كان محاندي إلى ربضنا إسكا إلى عليا مقايدنا مركي عظمضة إمادان صدقة كبهية مسجيدة العب كبهية هي مداريسة مساكين تارا قوذية عنتظر اللي قصوا هرتي يلا دادمين dadka xaafada jooga oo dadka xaafada jooga oo waxba haysan untada geel yaa loo qabin meesha galishka hal la hagaajiyo hal la habeeyo dadka masakiinta banaanka tuban cidda ya hadan Soomaali Soomaali ahaanin muslim ahaanin qofka maskiinka hal lagu qoodiyo ilaahay ha dii barakeeyo ilaahay ha barakeeyo isli ganacsiga ilaahay ha barakeeyo
إلهي أمد الصومالي لها بركيو قولي سعد الله نحي أنك وانا قلت تهلا نحي وبالله التوفيق. السلام عليكم ورحمة الله وبركاته.